عرشیں والا رب فرمیندے، وقضی ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ اللہ سئیں فرمیندے، میݙا محبوب پیارا، او میݙا کریم محبوب، امت دا غمخوار، احمد مختار، او مدینے والا، میں اللہ دا یار، اعلان کر ݙے، آکھ ݙے میݙے بندیں کوں۔ مولا کیا آکھاں؟ فرمائنے، میݙی خلقت کوں آکھ، اپݨی امت کوں آکھ، تہاݙا رب فیصلہ کیتی ٻیٹھے۔ ایمان نال آکھاں، وݙا بندہ زمیندار جے اگر کر ݙیوے کوئی سئیں حکم تے فیصلہ، بھلا خدمت گزار پھر سڳدے بھلا؟ لیکن صدقے ونڄاں، لکھاں کروڑاں زمیندار ہک پاسے، ساݙا عرشیں والا پروردگار ہک پاسے۔ اللہ سئیں فرمائے، میں فیصلہ کیتی ٻیٹھاں، محبوبا انہیں ݙس ݙے۔ میݙا فیصلہ وی ہے، میݙا حکم وی ہے، عبادت صرف میں خدا دی کریجو، میݙے بغیر ٻئے دی عبادت نہ کریجو، عبادت صرف میݙی کریجو۔ ݙوجھا حکم ہے، پیو ماء دی خدمت ضرور کریجو۔ انہیں دے نال چنڳا سلوک کریجو، انہیں دی عزت کریجو۔ مسلمانو، اڄ ہر بندہ آکھیندے، میاں میݙی عزت وسیع ہووے، سئیں میݙا وݙا عزت وقار ہووے، وسیع کاروبار ہووے۔ لیکن حضور فرمیندن، جے اگر چاہندیں اللہ سئیں تیݙا رزق ودھاوے، اللہ سئیں تیݙے رزق چ برکت پاوے، فرمائنے ول پیو ماء دے نال چنڳا سلوک بݨاوݨ تیݙے ذمے، تیݙی عمر ودھاوݨ تے رزق چ برکت پاوݨ میݙے ذمے۔